علیکم۔ کیا حال ہے ملک صاحب؟ السلام۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ تساں سݨاؤ؟ شکر ہے اللہ دا۔ خیر، کیویں آوݨا تھئے؟ چاہ پاݨی پیسو؟ نہ، کوئی نہ۔ کجھ قرضہ چاہیدا، پیسے چاہیدے ہن۔ قرضہ چاہیدا ہے؟ ہاں، بندے دا میݙے دا کم ہے، بند ہو ڳیا۔ حالات ٻہوں خراب ہن، ٻال گھر بھکھے ٻیٹھے ہن۔ اچھا۔ کوئی روٹی شوٹی وی کوئی نہیں۔ اچھا۔ کوئی پیسے تاں ݙیو تاں قرضے دے طور تے ݙے ݙیساں۔ اچھا، کوئی چاہ پاݨی بوتل منگواواں؟ کوئی نہ، کوئی نہ۔ روٹی؟ نہ۔ ٻیا گھر سب خیریت ہے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، قرضہ چاہیدا ہے؟ ہاں، قرضہ چاہیدا۔ قرضے دا اصولاں دا پتہ ہے؟ کوئی نہ۔ بھئی، قرضہ تاں گھنݨا نہیں، قرضے دے کجھ اصول ہن، کجھ طریقے ہن۔ کیا طریقہ ہے؟ میکوں ݙسو، میکوں پتہ کوئی نہیں ہے۔ بندہ بینک وچوں قرضہ گھنݨ جو ویندے، قرضہ گھنݨ ویندے، جی ہاں۔ اڳلے چیک منگدے، ضمانت دی تفصیل ہے، لکھ پڑھ تے گھر دے ݙیندے۔ ٹیم آندی، انہاں کوں پتہ کر ویندی ہے گھروں، بھئی انہاں دا مکان اپݨا ہے، کائنی۔ تہاݙا گھر اپݨا ہے؟ ہاں، میݙا گھر اپݨا ہے۔ کیڑھی جگہ ہے؟ ایݙے کرائے تے ݙیا ہے ٻیٹھا، جا اپݨی ہائی پہلے، او ویچ ݙتی ہے، میݙا بندہ نشہ کریندا ہا۔ او نہیں ݙیا ہے ٻیٹھا۔ اچھا، تو نہیں ویچدا۔ اپݨا مکان کوئی نہیں؟ کوئی نہ۔ کتنا قرضہ چاہیدا ہے؟ کوئی 40، 50 ہزار ݙیو تاں۔ 40، 50 ہزار؟ ہاں۔ ول ݙے ݙیساں۔ اے تھوڑا ہے، کوئی زیادہ منگو۔ نہ، اتنے دی گنجائش ہے، بعد لہا وی گھنی ہے۔ بھئی، قرضے کیتے تاں توں بھاویں 50 ہزار چا گھن، کوئی مسئلہ کائنی۔ تے 50 لکھ چا گھن، بھاویں کوئی ایشو کائنی۔ آکھݨ دا مقصد اے ہے، کوئی بندہ ضمانت ہو، کوئی چیک، تیرے دا کرایہ دا مکان ہے، میں تیکوں پیسے ݙے ݙیواں، توں سویرے چھوڑ تے چلی ونڄیں، میں کیکوں لویساں؟ میں ایں جا تے نویں آئی ہوئی ہاں، میکوں کوئی نہیں ڄاݨدا، میں کیکوں گھن آواں؟ تے ہݨ تاں قرضہ گھنݨا ہی نے۔ جی ہاں۔ قرضہ کریسیں کیا؟ کت تے کم لیسیں؟ میݙا ٻاہر بندہ ڳیا ہے دبئی۔ اچھا۔ اوݙوں آ ویسی، حالات ٻہوں خراب ہن۔ جݙاں اوݙوں ول آسی تاں۔ دبئی دے حالات خراب ہن؟ جی ہاں، کم نہیں لڳدا پیا۔ ایندا ناں رکھا ڳیا دھاڑ وو دبئی۔ ایݙا وݙا ملک ہے تے اوندے حالات خراب ہن۔ بس اے وہ حالات۔ بھائی، توں خود تاں نشہ مشہ نہیں کریندی؟ کوئی نہ، کوئی نہ۔ ہݨ لڳدی تاں ہٹی کٹی ہے۔ ݙے جاساں، جے آسی نا کل کوں ول واپس آ ݙے جاساں۔ اچھا۔ جی ہاں۔ جی ہاں۔ جی ہاں، ٹھیک۔ چوکھے ٻال ہن؟ ہاں، ݙو ٻال ہن۔ اپݨے پرائے؟ اپݨے ہن۔ تے آکھݨ دا مقصد ہے، گھر والے چوں یا ٻاہر چوں؟ میݙے گھر والے دے۔ اتھاں پاؤ۔ مطلب قرضہ دا ول مل ویسی تہاکوں۔ کجھ ول قرضے دے طور طریقے ہن۔ کیا طور طریقے؟ طور طریقے، تیکوں اتھاں کوئی ڄاݨدا ہے؟ کوئی نہ، میݙے پائے توں علاوہ کوئی نہیں ڄاݨدا۔ کوئی ضمانت طور تے کوئی ول کیویں قرضہ کوئی تیکوں ݙیوے، توں مکر ونڄیں سویرے۔ نہ، نہ، مکر نہ ونڄاں، میکوں محلے ڄاݨدا کوئی نہیں، نویں آئی ہاں نا، میݙا بندہ ڄاݨدا بس، پائے۔ بندہ تیرا کݙݨ آسی؟ آ ویسی 8، 10 تاریخ کوں۔ 8، 10 مہینیاں کوں؟ ہاں۔ اچھا، 8، 10۔ پیسے بھیڄ ݙیسی او، میں پیسے ݙے جاساں۔ اچھا، اچھا۔ نہیں، آکھݨ دا مقصد ہے، 3 مہینے بعد آسی، 4 مہینے بعد، 10 مہینے بعد۔ او نہ وی آیا، پیسے بھیڄ ݙیسی، میں ݙے ویساں۔ وی آیا۔ او اصل وچ سہولت ݙیندا پیا میں ہک تیکوں۔ چلو، میں تیکوں 50 ہزار قرضہ ݙے ݙینا۔ تے ول توں ایویں کر، تیکوں ویسے اتھاں کوئی ڄاݨدا کائنی۔ جی ہاں۔ ٹھیک ہے، اللہ دی رحمت نال میکوں وی اتھاں ہر بندہ ڄاݨدے۔ ٹھیک ہے، توں ول میݙے کول آ ول۔ تیݙے کول کیا کرݨ آواں؟ کیویں ول؟ ٹھیک ہے، قرضہ ݙیو، تہاکوں آکھا ݙے ݙیساں۔ ول ڳالھ اوہا ہے وی، طریقے طور جیڑھے میں ݙسے نے پچھاں رپیٹ، ول دوبارہ کیا کراں ٻیٹھا؟ کوئی نہ، او نہیں ڳالھ تھیندی۔ تساں اتھاں ہی رہ پو میݙے کول۔ اچھا، قرضہ لوݨ آئے ہیں، قرضہ ݙیسو، ول ڳالھ کرساں کوئی۔ ول کیا ڳالھ کرسیں، آکھݨ مقصد قرضہ میں تیکوں ݙے ݙتا۔ 50 ہزار میں تیکوں ہݨ چا ݙینا، منشی کوں بھیڄینا چا آندے۔ اچھا۔ تے ول تساں میݙے کول رہسو؟ کوئی نہ، تیݙے کول کوئی نہ رہساں۔ قرضہ گھنݨ آئی ہاں۔ اچھا۔ سودا نہیں کرݨ آئی ہاں آپدا۔ اچھا، سودا نہیں کرݨ آئی۔ ویسے عورت تھی آؤ، کجھ نہیں میں آہدا۔ کوئی نہ۔ نہیں، نہیں، میں تھوڑا، تھوڑا۔ ہاتھ نہ لگا مجھے۔ نہیں، نہیں، ذرا، ذرا یار۔ ہاتھ ہٹا۔ چلو، میں تیکوں 60 ہزار قرضہ نہ، کوئی نہ، میں پیسے نہیں گھنݨے ہیں جی، ایویں ݙیوݨے تے نہیں لینی ہاں۔ اتنا موٹا ماس کتھوں بݨائی؟ پچھاں ہٹ ٻہو۔ صحیح، عورت تھی آؤ۔ تساں قرضے ݙیندے نے لوکاں دی۔ نہیں، نہیں، میں قرضہ ݙینا، کوئی مسئلہ نہیں۔ تھکے ودے ہوسو۔ نہ، نہ، کوئی نہ، کوئی نہ۔ نہ، نہ، ذرا رکو تاں سہی۔ پچھاں ہتھ ہٹا ونڄو۔ او سئیں، میݙے پائے کوں پتہ لڳ ڳئے، تینوں مار ݙیسی۔ او سئیں، تیݙے چھوٹے چھوٹے ٻال ہن، تے کون ڄاݨدے اتھاں؟ اللہ وارث ہے، ٻال جو پل ویسن آپے۔ 50 ہزار ݙینا میں تہاکوں۔ نہیں، میکوں نہیں چاہیدا۔ 50 ہزار گھن، چلو، اور ٻیا ودے ٹھیک ہی وے؟ ہاں، ٹھیک ودے ہیں۔ بس ہک غلطی کون کر۔ کوئی نہ، کوئی نہ۔ ٻہہ تاں سہی، پر چھوڑو مینوں۔ او کھڑ تاں سہی۔ ویسے لڳدے سوہݨے ٻیٹھے۔ میں قرضہ گھنݨ آئی ہاں، تیری ڳالھاں سݨݨ نہیں آئی ہاں۔ توں ملک نہیں ہے۔ ٻہہ تاں سہی، کدھر ویندی؟ چھوڑ میکوں۔ میں محلے شور مچا ݙیساں، محلے والے کوں سارے ݙکھاساں کہ توں کیہو جیہا بندہ۔ ایسا تیرا اتنا شور دی آواز کجا گئی؟ میں شور کریساں، سارے محلے کوں ݙساساں۔ 50,000 کیا نہ ملسی، تے اتھوں توں ویسیں کیا نہ؟ میں ویساں، توں میں کیا نہ ویسیں توں اتھوں؟ ویساں، توں میں ٹھہر کے ݙکھا۔ بھڄ ویسیں توں؟ ہاں، بھڄ تے ݙکھا۔ میں محلے والے کوں ٻلینی ہاں۔ بھڄ تے ݙکھا میکوں۔ بھڄ۔ مرے پلا مر ملک، بے ایمان لوکاں دی عزتاں دے سودے کریندا ٻیٹھا ہے۔ او کیا نا مذاق کریندا پیا، تیکوں ازمیندا پیاں۔ ہر کی ہے توں، میں ٻاہر محلے کوں سارے کوں ݙساساں توں کیہو جیہا۔ نہ، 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 توں ایویں کر، 50,000 میں گھدی ونڄ۔ نہیں، میں 50,000 وی نہیں گھن ونڄی، تیری عزت خراب کرساں پورے محلے۔ 70,000 دا موبائل اے گھدی ونڄ۔ میں نہیں گھندی، میں جا کے محلے والے کوں ݙسنی ہاں۔ او نہ، نہ، میں مذاق کریندا پیاں، مذاق کریندا پیاں۔ کوئی نہ، میں سارے کوں ݙساں۔ میں ویندی پئی ہاں ݙسݨ محلے والے کوں۔ اللہ سئیاں، میں ونڄ تے پورے محلے چ نہ ݙس ݙیوے۔ اوئے منشیا، کھڑ منشی کوں فون کریناں۔